حسن پٺاڻ اهو ماڻهو آهي جيڪو سنڌ پوري ۾ مشهور نه بلڪه پاڪستان نه پوري دنيا ۾ مشهور پهلوان آهي. پوري دنيا هن پهلوان کي ڏسي ٿي ۽ هن جي باقاعدي شوقين آهي. ادا ڪاري سومري جو هن تي 200 رپيا بل آهي ۽ منهنجي سڀني کي اپيل آهي هي اوهان کي پهريون چڪر آيو آهي. لازمي هن پهلوان تي وجهي ڇو ههڙا پهلوان تمام قسمت سان ايندا آهن. پهريون دفعو اسان جي هتي آيو آهي فقير جي ڳوٺ ۾ پهريون به چڪر شاهه ڪي ڪي ميلي ۾ آيو هن جي شوق ۾ وري به هتي. انتهائي سخت، ناراض ڪير به نه ٿئي سڀئي اسان جي سر جا تاج آهيو. هٿ پيٽيان مقابلو انتهائي سخت پهلوان لالا غلام حسين پٺاڻ ۽ پهلوان راهب شيدي ڪنهن به تعارف جا محتاج ڪونهن ٻئي ڀلا پهلوان ٻئي ٽائيگر پهلوان ٻئي انگ اکرن جا بادشاهه پهلوان واه واه ڪيا بات هي. اسان هن درگاهه جي گادي نشين پير مجيد شاهه جا بيحد ٿورائتا آهيون جنهن پهرين به اسان کي انعام سان نوازيو وري 500 رپيا انعام سان نوازيو ۽ سائين سڪندر شاهه به اسان کي 500 رپيا انعام سان نوازيو وڏيون مهربانيون ۽ اسان جي ملاکڙي ۾ موجود هر دل عزيز شخصيت ڊاڪٽر سڪندر شورو واه واه هٿ پئجي ننڍڙا توهان پوئتي ٿيو مهرباني ڪري ننڍڙا. ۽ ڀاء قادر چارڻ جا به اسين بيحد ٿورائتا آهيون جيڪو ملاکڙي ۾ موجود واه واه پاسا پٺا پوليس پوليس آرمي. سائين ذوالفقار شاھ بادشاھ باقي ننڍي ٻارن سان گذارش آهي ويهي رهن مهرباني ڪري هٿ پئجي آ مقابلو انتهائي سخت پهلوان راهب شيدي ۽ پهلوان لالا غلام حسين پٺاڻ هڪڙو وارو ٻيو وارو ٽيون وارو چوٿون وارو پنجون وارو ڇهون وارو ستون وارو بچي ويو پهلوان راهب شيدي مٿان جانٺو لڳو مٿان جاڙا ڪيا پهلوان غلام حسين پٺاڻ غلام حسين جي پوري ڪوشش آهي ته برتري حاصل ڪري پر سائين اڃا ڏسو ٿا ڇا ٿو ٿئي مقابلو انتهائي سخت واه واه. واه سائين واه لالا هوشيار ٿيجي لالا هوشيار ٿيجي اسان جي ابا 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 هي مل گڏ نه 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 هي هي غلط آهي هي مل گڏ هي مل ڪون ڇو اکيون جي ڪرايو هي مل ڪون سخت هي مل اکيون ڪڍڻ سي ڀلي جوڙي تمام شيدي اٿئي جا ٽن صوبن جو مڃيل پهلوان سهڻو سيد ذوالفقار شاهه قتل ڪيو پنجابي هو دوستي پنجابي کي انعام جو ڌڪ لڳي ويو هن کي هٿ پئجي ويا لالا غلام حسين پٺاڻ تمام بهترين پهلوان ضلعو سانگهڙ. آ شيدي واه واه غلام حسين پٺاڻ جي جيتري ڳالهه ڪجي گهٽ آ ڪنهن تعارف جو محتاج نه آ ڀلي جوڙي آ واه واه ويهي رهو ويهي رهو ويهي رهو هل پي واه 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 لالا واه واه لالا غلام حسين پٺاڻ. جهڙي ڳالهه آ اوهان کي قسم آ پنهنجي مرشد سان. ڪبي سهي ناهي ملاکڙو ٺاهيان پيو مهرباني. غلام حسين پٺاڻ ۽ پهلوان راهب شيدي شيدي بادشاهه حمزه شاهه انعام جو سيد کي سڀني دوستن کي منهنجي اپيل آهي سيد جو قدر ڪيو واه واه غلام حسين پٺاڻ جي لالا غلام حسين پٺاڻ واه شيدي واه شيدي خانداني پهلوان آهي هي ملو اکيون پٽي سو سخت مقابلو آهي واه واه. هيڏانهن منهنجو ڀاء به ته راشد کٽياڻ ڀلو پهلوان ملڪ سو جي غلام حسين پٺاڻ سخت مقابلو سڀاڻي هن کان اڳيان ملاکڙو ٿيندو کلي ميدان تي هٿ پنهنجو لالا غلام حسين خان پٺاڻ. سخت مقابلا واه واه لالا غلام حسين پٺاڻ ۽ پهلوان واه واه لالا غلام حسين پٺاڻ واه.